ات اونج گرت رت میل لیوت عنوان امامن ات اونج گرت رت میل لیوت عنوان امامن کربل گچھت بی زند تو قرآن ات اونج گرت رت میل لیوت عنوان امامن کربل گچھت بی زند تو قرآن امامن سکھ پھل کران الاتش سکھ پھل کران یا امام سکھ پھل کران یا امام الاتش سوا پر کرتل نن پٹ خون تریش چاوان امامن کرتل نن پٹ خون تریش چاوان امامن ات اونج گرت رت میل لیو عنوان امامن شارچ عرض سر شہادت حضرتن معلوم بو ازلی سر شہادت حضرتن معلوم بو ازلی اتمان حجت توت کور ننوان امامن اتمان حجت توت کور ننوان امامن ات اونج گرت رت میل لیو عنوان امامن لخت جگر حز خلیلن یدویت کوری پیش لخت جگر حز خلیلن یدویت کوری پیش شود بک بی پر پیش پنون پان امامن شود بک بی پر پیش پنون پان امامن بہترین بہترین اونج گرت رت میل لیو عنوان امامن تاغوت پنن تاریخ لیکھان افسوس کران وقت تاغوت پنن تاریخ لیکھان افسوس کران وقت کربلا پٲٹھۍ بیٚیہِ ژھاران امامن وقت کربلا پٲٹھۍ بیٚیہِ ژھاران امامن اتھ اونج گرت رت میل لیو عنوان امامن شیرچ عرض عشقس لوٚگمُت آے در صحرائے کربلا عشقس لوٚگمُت آے در صحرائے کربلا رنزنو محبوب ارمان کر قربان امامن رنزنو محبوب ارمان کر قربان امامن اتھ اونج گرت رت میل لیکھت قربان امامن واوس رخ بدلون واوس رخ بدلون واوس رخ بدلون تھاون پیش پنن پان واوس رخ بدلون تھاون پیش پنن پان واوک مطر کن پٲٹھۍ روکان امامن واوک مطر کن پٲٹھۍ روکان امامن اتھ اونج گرت رت میل لیو عنوان امامن باطل نظامک راج تاج اقرار یزید باطل نظامک راج تاج اقرار یزید خطرس اندر مالو جان آسان امامن خطرس اندر مالو جان آسان امامن زہرن چھ آسان خون دن زہرن چھ باسان خون دن ہارن مگر نہ زہرن چھ باسان خون دن ہارن مگر نہ پل شہادت زندگی بخشان امامن پل شہادت زندگی بخشان امامن اتھ اونج گرت رت میل لیو عنوان امامن آل نبی کربل گچھت دینس بچاوان آل نبی کربل گچھت دینس بچاوان آل نبی کربل گچھت دینس بچاوان گربار بے انصار کر قربان امامن گربار بے انصار کر قربان امامن اتھ اونج گرت رت میل لیو عنوان امامن مقطع چھ پیش کرمت ارشد کربلا چھو درسگاہ امامن ارشد کربلا چھو درسگاہ امامن حقوق سبق ملتس
دیوان امامن حقُک سبق ملتس دیوان امامن ات اونگہِ کٔرِتھ رتہٕ میٖر لُکھ عنوان امامن کربل گٔژھِتھ بیٚیہِ زِندٕ تھوو